Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser une recette facile. Il s'agit de la recette du qalbellouz ou chamia. C'est une recette très simple, il suffit juste de respecter le temps de pause et bien sûr les étapes. سلام مرحبا بكم معايا في القناة، نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نحضروا مع بعض الوصفة تاع قلبلوز ولا تاع الشامية. هذه الوصفة هي نفسها الوصفة تاع اللبن وتاع الحليب، غير عوضت هنايا الحليب ولا اللبن بالماء. On va commencer par mesurer la semoule. Alors pour la semoule, il faut choisir la semoule grosse. Moi, j'ai pris cette marque, c'est la marque Le Renard. Vous pouvez la trouver dans les grandes surfaces. Moi, je l'ai acheté dans une boucherie. هنا باغي نعبر مع بعض السميد. هنا بالنسبة للسميد اللي قدرتو هذا السميد الخشين، أنا شريت هذه لا مارك لو رونار. هنا اللي عايشين في الجزائر يلقاكم تشوفوا السميد تاع الشيشة، واللي عايشين هنا في الخارج دو هذه لا مارك لو رونار مليحة. Voilà pour le plateau, moi j'ai pris ce plateau, il fait 24 cm de diamètre. Et je vais mesurer avec ce petit verre qui fait 120 ml. Et je vais remplir 4 verres de semoule grosse. انا هنايا غادي ندير غير المقدار الصغير تاع الشاميه، غادي ندير هذا السني اللي فيه 24 سنتيمتر في القطر تاعه. راح نعبر بهذا الكاس اللي يدير 120 مليلتر، هو الكاس تاع اللاتاي. وراح ندير منها 4 كيسان تاع سميد. كما قلت لكم قبيله، هنا يلقاكم تختاروا نوعيه مليحه تاع سميد. هنا اللي عايشين في الجزائر عندنا السميد هذاك سميد شي ينباع بالميزان بالكيلو، هو مخير في الشاميه. Voilà, si vous voulez faire dans un autre plateau plus grand, il suffit juste de verser une quantité de semoule ou l'équivalent d'1 centimètre de profondeur, que vous pouvez mesurer soit avec votre doigt, il ne faut pas que ça dépasse l'angle de votre doigt, ou avec une règle. Vous pouvez diviser la quantité de semoule en 4 pour savoir la quantité des autres ingrédients. هنا اللي بغات دير قلب اللوز في سني كبير ولا بغات تضاعف المقادير، تدي كميه تاع السميد تفرغها في السني اللي باغي دير فيه. هنا في العبر تعبروا يا بصبعكم الا غشي يفوت طفر 1 سنتيمتر، ولا تعبروا بالمسطره وتعبر السميد اللي درته. الارتفاع نقولوا حنا تاع السميد ما يلقش ديباسي 1 سنتيمتر، الا السميد ما يكونش يفوت 1 سنتيمتر. بعد تدو داك السميد تاعكم وتقسموه على 4 عبوره، يلقاكم تدو فنجال ولا كاس ولا، ونفس العبار اللي عبرتوا به السميد راح تعبروا به المقادير اخرى. maintenant je vais verser ma semoule dans un bol. ودروك هذاك السميد اللي عبرته راح نديرها في زلافه اللي غادي نخلط فيها كل شيء. Du coup pour ma préparation j'ai besoin de ma semoule. بالنسبه للمقادير تاع الشامي هنا نحتاج 4 كيسان سميد. Et avec le même verre qu'on a mesuré la semoule, on va mesurer le semen et l'huile. ونفس الكاس اللي عبرنا به السميد راح نعبروا به السمن والزيت ولا الدهان، الزبده والزيت. راح ندير هنا مزيج بيناتهم، ندير نص تاع زيت ونص تاع زبده ولا نص تاع زيت ونص تاع السمن. نص كاس تاع ماء، نفس الكاس نعبروا به نص كاس تاع ماء ونص كاس تاع ماء زهر. J'ai besoin aussi d'un demi-verre d'eau et un demi-verre d'eau de fleur orangée et 2 verres de sucre. هنا عندي 2 كيسان تاع سكر. Voilà pour le sponge, moi j'ai pris cette marque, c'est la marque Medina que j'ai acheté dans une boucherie halal. Il y avait aussi cette marque cette semaine à Lidl, ils l'ont posé avec les produits du mois de Ramadan. Par contre, si vous n'aimez pas le goût de semaine, vous pouvez mettre du beurre fondu. Vous pouvez remplacer le semaine avec le beurre. هنا الناس اللي عايشين هنا في الخارج ولا في فرنسا غادي تلقوا في ليدل حطوا فيه هادو الايامات تاع رمضان، ولا كيما انايا شريته من في لابوشري. وهنا اللي ما يبغيش البنه تاع السمن يعوضها بالزبده دايبه. On va commencer la recette. Là j'ai ma semoule, je vais rajouter une pincée de sel. هنا زدت قرصه تاع ملح على السميد تاعي. Maintenant on va remplir le verre, on va mesurer l'huile et le beurre fondu. On va faire moitié de chaque. Et comme j'ai dit tout à l'heure, vous pouvez remplacer le semaine avec le beurre fondu. وهنايا ديت نفس الكاس وعبرت به نص كاس تاع زيت ونص تاع سمن دايب، تقدروا تعوضوه بزبده دايبه. Et à l'aide d'une cuillère en bois, on va bien travailler notre semoule. وهنا ملعقه تاع الخشب ولا باليدين تاعكم غادي تبسوا غايه هذاك السميد، غادي ديروا كيما المقروط، تدخلوا غايه تتشمخوا كل حبه تاع سميد بهذاك الزيت والسمن. Je viens de réserver ma semoule de côté.
Maintenant, on va passer à la deuxième étape. Là, je viens de prendre une casserole où je vais mettre 2 verres de sucre, un demi-verre d'eau tiède que je viens de chauffer un peu au micro-ondes et un demi-verre d'eau de fleur orangée. Et je vais tout mixer à l'aide d'un mixeur à bras. فوالا هنايا خليت السميد تاعي على جهه كما كتشوفوا فيه باش البغايه هذاك السمن والدهان، وديت الطاوه عمرت فيها 2 كيسان تاع سكر وزدتها نص كاس تاع ما زهر ونص كاس تاع ماء. هنا الماء من الاحسن ديروه ماء دافي، دفوا الخليط تاعكم قبل ما تزيدوه السكر هكا باش السكر تاعكم يذوب لكم بالخف. وتقدروا ثاني الطاوه تاعكم كيما راها معمرين فيها الماء والسكر والماء زهر، تحطوها ديريكتوم مباشره على نار تكون قليله هكذا غير باش تدفوا هذاك الخليط تاعكم، باش كي تجوا تخلطوا بالبرا ولا بالضرب الخلاط الكهربائي السكر يذوب لكم بالخف. فوالا انا دفيت غير الماء وحده وراح نخلط بالبرا تاع الميكسور. Puis je vais rajouter un peu de vanille, vous pouvez rajouter de la vanille aussi en poudre. Quand si vous avez l'extrait d'eau de fleur d'oranger, il vaut mieux mettre quelques gouttes à la place de la vanille. انا هنايا غادي ندير الفاني باسكو ما عنديش هذاك المركز تاع المزهر. اللي عايشين في الجزائر راه عندنا ينباع المركز تاع المزهر، ضيفوا منه قطرات لهذا الخليط تاعكم. Puis je vais tout mixer à l'aide d'un mixeur à bras pour faire fondre le sucre et bien mélanger mes ingrédients. وهنايا تدوا هذا الخلاط تاع اليد تضربوا غايه حتى السكر تاعكم يذوب غايه وحتى الخليط يولي لكم هكذاك ابيض. هنا قبل ما تضيفوه للسميد تاعكم يلقى لكم تاكدوا بلي السكر داب كامل، يلقى لكم تدوا شويه بمرغرف ولا وتشوفوه ديروا بصباعاتكم وتشوفوا اذا كان بقات الحبيبات تاع السكر ولا لا، يلقى لكم تذوبوه غايه. Ensuite, on va verser notre mélange en 2 fois sur notre semoule. وهنا حنضيف المزيج اللي تحصلت عليه للسميد ونخلط غايه توجور بالملعقه تاع الخشب. Maintenant je vais filmer mon bol avec un film alimentaire et je vais laisser ma semoule se reposer, surtout pour bien absorber le liquide. Il faut la laisser se reposer pendant au moins 2 heures. انا هنا غادي نغطي الزلافه تاعي وغادي نخلي السميد تاعي يشرب لي السوائل، غادي نخليهم مده تاع ساعتين. Allez, maintenant on va préparer le sirop, on va passer à la préparation du sirop, comme ça il va avoir le temps de refroidir avant de l'utiliser. Pour ce sirop, on a besoin de 2 verres de sucre et 4 verres d'eau. وهنا مباشرة راح نحضروا الشربات هكذا باش تبرد لنا غاية قبل ما نسخو بها الشامية. هنا ديت طاوة درت فيها 2 كيسان تاع سكر وربع كيسان تاع ماء، وراح نزيدهم شوية تاع ليم ونحطهم على نار تكون عادية حتى يغلى معنا هذيك الشربات. كي تغلى الشربات وتشوفوها بدات تدير فيها هذوك الفقاعات نقصوها خلوها على نار هادئه مده 15 دقيقه ومن بعد طفوا عليها. Voilà, et maintenant je vais placer ma casserole sur un feu normal. Je vais porter le tout à ébullition. Et après l'ébullition, je laisse ma casserole sur un feu moyen pendant 15 minutes avant d'éteindre le feu. Voilà, je viens de retirer ma casserole du feu, mon sirop il est prêt. Maintenant je vais ajouter un quart d'eau de fleur orangée. Je vais mesurer avec le même verre de tout à l'heure. سيروا هوا وجد معايا كما قلت لكم قبيله، غير اللي يغلي خلوه ربع ساعه على نار متوسطه بعد طفوا عليه. ودروك حنضيف له ربع كاس تاع ما زهر بنفس الكاس اللي عبرنا به، ربع كاس تاع ما زهر ونخليه حتى يبرد غايه. Et maintenant je badigeonne mon plateau ou mon petit moule avec une petite quantité d'huile. Vous pouvez mettre un peu de beurre fondu à la place. انا هنا السنيد تاعي غادي نطليه بشويه تاع زيت هكذا باش الشميه تاعنا ما تلصقش. نجمو تعوضوها بالدهان بالزبده. Voilà, moi ici j'ai laissé ma semoule se reposer juste pendant 1 heure, juste pour finir de filmer la recette avant que la nuit elle tombe. J'aime bien filmer quand il fait jour. Voilà, هنايا السميد تاعي خليته يريح غير ساعه كيما قلت لكم قبيله خلوه ساعتين ولا اكثر. انا هنايا المغرب كان قريب يأذن وكنت باغيه نكمل التصوير، علاش خليتها غير ساعه. Pour ma part, je vais farcir chamia avec une poudre de noisette. Dans ce cas-là, du coup, je vais diviser la quantité en 2. Je vais mettre 2 couches de chamia. Voilà, ici pour la face, vous le faites à votre choix. Vous pouvez choisir ou remplacer la poudre de noisette avec la poudre d'amande.
Et je viens d'ajouter une petite cuillère à café d'eau de fleur orangée à ma poudre de noisette et une cuillère à café de sucre. Et si vous aimez la cannelle, vous pouvez rajouter une petite quantité de cannelle. هنايا انا غادي ندير الحشو في هذه الشاميات. نجمو ديروها هكداك طبيعيه. انا هنايا ديت الغبره تاع البندق غير كميه صغيره. تنجمو تعوضوها بالكاوكاو ولا باللوز اللي بغيتوه. تنجمو تاني تخلوها هكداك. وزدت عليها مورف تاع ما زهر ومورف صغيره تاع سكر. Puis je vais mettre au fond de mon moule une petite quantité ou la moitié de la semoule pour faire la première couche. هنا ديت النص تاع هذيك الكميه ودرتها باش نديرو الطبقه الاولى تاع الشاميه. مشيتها هكذا غير بالمغرف، ما تدركوش عليها بزاف. وهنا راح نقسم العجينه تاعي على زوج. كما كنتو فيها مازال جاريه، هنا خليتها غير ساعه، ريحت لي غير ساعه. كما قلت لكم مادامكم تخلوها مادامها تزيد تشرب، ومن الاحسن تزيدوا تخلوها. وراح نزيد فوقها البودره تاع البندق. Je vais mettre ma farce sur la première couche. وهنا حنوزع كامل الحشو تاعي على الطبقه الاولى تاع الشاميه. هنا اللي تبغي القرفه تنجم تزيدها للحشو، تنجم تزيد شويه في الحشو، تزيد شويه تاع قرفه. Et je verse le reste de la semoule sur la farce pour faire la deuxième couche. هنا فرغت الكميه اللي بقات لي تاع السميد ولا تاع الشاميه فوق هذاك البندق، ونسي نديرها كاع بارتو. هنا قاعد ديروها متساويه، تمشوها غير بالظهر تاع المغرف، شغل غير تليسوها، غير ترطبوها من الفوق، ما تدركوش عليها. Et avec une grande cuillère ou une cuillère à soupe, on va lisser notre chamia ou la face de notre chamia. Et pour obtenir une belle couleur dorée pendant la cuisson, on va badigeonner le dessus avec l'équivalent de 10 grammes de beurre fondu. هنا يذوب شويه تاع زبده ولا شويه تاع دهان، وراني نديرها فوق الشاميه، نطلي بها فوق الشاميه بالبانسو هكذا باش تحمر لنا ملي تكون طيب، باش نحصلوا على هذاك اللون الذهبي. Allez, maintenant je vais tracer mes parts de chamia. C'est vraiment une prise découpe, je vais pas trop appuyer, je vais faire juste sur la surface. وهنا بالراس تاع السكين راني نعبر الحبه تاع الشاميه، ندير هكذاك خطوط بلا ما نضغط عليها غير من الفوق. وهنا في كل مربع راح ندير اللوز. انا ديروا حبه ولا ديروا كيما بغيتو. المهم انا عندي هنا الحبه كبرتها تاع الشاميه. Et pour la décoration, je vais mettre quelques amandes dans chaque carré. Une fois que je finis la décoration, j'enfourne mon قلب اللوز à 180 degrés. Mon four il est préchauffé à 180 degrés. Et pour le temps de cuisson, ça dépend de votre four. وهنا راح ندخل في قلب اللوز ولا السنيد تاعي الفرن اللي سخنته على 180 درجه مئويه. وهنا بالنسبه لمده الطهي والطريقه تاع الطهي تاعي تختلف من الفرن الاخر. هنا كل وحده والفرن تاعها، كل وحده وتعرف الطياب تاع الفرن تاعها. Voilà, je viens de sortir mon قلب اللوز du four. Maintenant, je vais l'arroser avec le sirop. Je vais l'arroser en 2 à 3 fois. Là, je vais verser la première quantité, puis je vais le placer dans le four qui est éteint. Je le laisse bien absorber la première quantité avant d'ajouter la deuxième. هنا الشاميه تاعي ولا قلب اللوز تاعي طابت. هنا خرجتها من الفرن، اني نسقيها نشرب فيها للمره الاولى. درت كميه من تاع السيرو وراح ندخلها للفرن اللي طفيته. الفرن تاعي نساي طفيته وغادي نخليها حتى تشربها كامل الكميه الاولى، ونعاود نخرجها ونزيد الكميه الزوجه. Voilà, il m'a absorbé la première quantité. Maintenant, je vais ajouter la deuxième. Je vais faire la même chose. Je vais le placer encore dans le four qui est éteint. Et je le laisse absorber avant d'ajouter la troisième quantité. هاي بعد ما خرجته من الفرن اللي طفيته من قبل، ها ولا شرب لي غايه. دوك نزيد نسقيه المره الثانيه. بقات لي هاد الزقه شويه، غادي نخليها ونشوف من بعد. راح ندخله من جديد للفرن كما قلت لكم قبيله. الفرن تاعي راه طافي. Voilà, maintenant je vais rajouter la dernière quantité. ودروك راح نزيد نسقيه بالكميه اللي بقات لي قاع التاليه. باغ كونط في هاد المره مانيش راح ندخلها الفرن، غادي نخليها على برا ونخليها تشرب غايه. هنايا في المرحله تفيلموها بفيلم غذائي وتخلوها تشرب غايه هذيك الشربات، وغير تشرب غايه هذيك الشربات وتبرد لكم.
خلوها بهذاك الفيلم تاعها اللي غلفتوه بها ودخلوها الثلاجة وخلوها تبرد. Voilà, mon قلب اللوز il a bien absorbé le sirop. Et maintenant, je vais le laisser reposer pendant toute la nuit au frais. Je vais le filmer, je vais le mettre au frais. Voilà, ها هو القلب اللوز تاعي شرب لي غاية السيرو، ولا الشامية تاعي شربت لي غاية السيرو ولا الشربات. دروك غادي نغلفها بالفيلم كيما قلت لكم قبيله، وندخلها الثلاجة ونخليها تريح لي المدة كاع تاع الليلة، ليلة كاملة، ومن بعد الغدوة عاد نخرجها. فوالا هنايا الغدوة الصباح راح نقطع لكم ان مورسو هكذا باش نوري لكم كيفاش الصباح تصبح معسلة. هنا كيما تشوفوا معايا قلعت منها زوج تاع المورسويات سحرنا بهم. فوالا ها هو القلب اللوز تاعي كيما تشوفوا معايا يصبح معسل ويصبح شارب غاية هذيك الشربات. فوالا هنا اللي بغات العقدة تاعها تجي ظاهرة ولا باينة، تضيف للوز ولا الغبرة تاعها شوية تاع قرفة. Avant de se quitter, je vous invite à s'abonner à ma chaîne, à liker et à partager ma vidéo si la recette vous a plu. Je vous dis à très bientôt pour une nouvelle recette. Au revoir. هذه هي الوصفة تاعي تاع اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم. نتلاقوا المرة القادمة مع وصفة جديدة وفيديو جديد. سلام.